السلام عليكم ورحمة الله وبركاته، مرحبا بكم في فيديو جديد مع family. So today غادي نمشيو رياكتيو فيديو ديال caméra cachée ديال الجزائرية اللي هي اخطب ولا اهرب. So let's get started and react this. خويا s'il te plaît، معليش تعاوني. الضحية. قال لي سيدي داخل ال poste ما قدرتش نخرجو. السلام عليكم خويا، معليش تونديري service. الضحية. تونديري service. الضحية. واسمو الضحية. سيدي حصل لي داخل يجب ال poste، اذا تقدر خطيرة. تجبدهولي s'il vous plaît. كان والله فكرة جديدة رجلا دلوقتي. طيبا تدخلوا قبل معكم أن دابا. تناديه ياسمين. ياسمينة زوينة. انا عمري كنشوف ملي كيطلع الدري مع الطوموبيل. راكب. على القلب باش ما الناس ما قولبت. قالت لي غلق الباب. فهمت الناس واش تبروك على كيت السيدة هذه ما اللي جايبين عرفتش. شويطين كاين. ما على باليش، ما حبش يخرج لي كاع سيدي. انت منا؟ لا. منين؟ عنابة. الله يبارك، خيار الناس، شحال نحبها عنابه. بارك يا عجبه الناس الحال حبيبي. مسكين. صبري، الله يبارك خويا، خيار الناس. منين؟ جيجل. الله يبارك، خيار الناس. اسمك الله؟ الله يبارك، الله يبارك. الله يبارك. عندكم واحد l'accent. عجبه الحال مسكين. اهدر لي بالعنابيه. مسكين يجيبينهم مقرقب. اهدر لي، واش راك؟ ما خو. تقولوا ça va؟ انا نتفرج غير إيه، نحبهم العنابيه، نموت عليهم. اروح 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 هنا، واش ندير معاهم؟ هبط هي اللي ولا جاي. سيدي بركة وجبت سيدي. خوتها جايبين خوت، يعني جايبين شي دراري، جايبين دراري كبار ما يقدرش يزعم عليهم. حبيبتي الله. واش ندير معاهم؟ اروح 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 اروح، خليك ابدا. والله الا فكرة جديدة، ما عمرني شفت caméra cachée بحال هكا. خرج بيا خرج بيا، شكون انت يا اخو؟ لقيتك قاعد مع طفله اختي، تخرج بيا يا اخو. والله العظيم اقسم بالله، اقسم بربي العظيم، كي جت قالت لي نحي سيدي، اقسم. الطوموبيل ديالنا هذه، الطوموبيل ديالي. انا جبتيك برك. علي شدوا شدوا. والله ما كان والو اخويا، ربي ريح ريح يعيشك. شدوا يا اخو. ربي يعيشك. والله غير اروح بنادم الخلع. يا اخو ما تفهم والو، لقيتك قاعد مع طفله في الطوموبيل يا اخو. ديروا نفسها شابه يا اخو، معليش يا اخو، يا اخو تشاهدوا معنا يا اخو. دوك في التحلة ديها مرتك، دبر راسك، هي ما تدخلش الدار. ديها مرتك. والله ما تدخل داركم خو يا اخو. خليها هذه خوتنا، احنا خاوتها بينك بالك. ها ريح. دوكا انتوما ريح ريح. solution اللي تساعدنا. يا اخو يديها يتزوج فيها. يا اخو. يا ودي ما كان والو يا خويا. لا، لا يا العين والراس. فتح. العين والراس. فتح خويا فتح يا اخو، تشهد معنا. العين تشهد والراس. معنا. خايف من العين والراس. يا فتح فتح نور. فتح، اروح هنا قدامه، اروح قدامه. اصبر، هذه خوتنا قاعد معاه في طوموبيل، واش كنت ديري معاه؟ ديري معاه ولا نهضر معاه. كنت تسنى فيه تقولي لي عطيني طوموبيل نقرا. روح عليه. تحافظ ترك فاتحة. حافظ. ارفد يدك اقرا. بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، اياك نعبد واياك نستعين، اهدنا الصراط المستقيم. شو يقني كده الخطبة؟ عليهم غير المغضوب عليهم ولا الضالين، امين. مبروك عليكم خالد، خليه يحكي معهم، خليه يحكي معهم، خليه يحكي. يا اخو يا اخو ما راش نلعبوا يا اخو، ما راش نلعبوا يا اخو. احكي معها قصة معها، خليه يحكي معها يا اخو. دبري راسك او راجلك دوكا، دبري راسك. احكي معها، احكي معها يا اخو، احكي معها، دبر راسك مرتك هذه يا اخو. الشيء ذا. ما تضحكش ما تضحكش. قولي لي يا caméra cachée. هاي كاميرا، هاي كاميرا، هاي كاميرا. Donc الدراري كما شفتوا كانت هذه هي ال caméra cachée ديال اليوم. ان شاء الله غنحاول ندير فيديوهات اكثر، كل ما نتوما زدتوا في الدعم، زدتوا في les likes، زدتوا في ال subscriber، حيت هذا هو اللي حنا ما كناخذوا والو من يوتيوب، راه ما كنربحوش الملايير ولا لا، فهمتي؟ كنديروا هادشي على قبل الناس اللي كيتبعونا و les fans، يعني الدراري اللي كيبغيو يشوفوا les vidéos ديالنا. وشكرا، نبدلوا هادشي هذا كامل، وشكرا لكم بزاف ونموت عليكم. ميرسي على التفاعل. سلامة baby على طريقه سول.